شيء. امشي بسرعة. امشي. تليفونك. لو سمحت ولا كلمة. ما معنا تليفونات، ما عندنا تليفونات. انا زين لا تقعد تصرخ، خلاص اعطيك اياه بس لا تصرخ. شو تعطيني التليفون كله؟ خلاص. يلا وخر. لا كلبتي ما شفتك. ليش قاعد بيرجع مرة ثانية؟ حسبي الله عليهم، خذوا الشيء الوحيد اللي كان يونسني. ايش فيش انت كلبه بدالها كلبه ثانية؟ لا تقعدين تسوين. انت ما تدرين هذه من ابوي، هذه غير. انت شنو فيك خرعهم؟ انت عارفه تخترعين؟ من صدق لطوف اكيد اخترع. شفتيهم؟ بفريجنا بعد يصير كذي؟ انا تفاجأت من متى فريجنا في كذي. والله بغيت ازفهم بس خرعوني. امشي اخاف لحظة. واي يما. شو مطلعكم تهايلون بالليل؟ يما يعني احنا مو اول مرة نمشي بالفريج، بعدين انا قلت اطلع السلة تمشي. مالت عليك وعلى السلة. وانتوا على بالكم قاعدين في إيه، ما بافرلي هيلز، واحدة قاضبت لي كلب وتمشى فيه، والثانية لابست لي بنطلون مرصرص على ابو تسوي رياضة. وين قاعدين احنا؟ يبا ذاك اول، الحين ما يصير. هات يبا، هات شربي. عبد العزيز يبا، ابيك تبلغ عنهم اليوم، اليوم والحين بعد. اكيد يبا بروح ابلغ. انتوا تعرفون اشكالهم؟ تقدرون توصفونهم؟ انا من الخرعه نسيت. انا اذكر اثنين وواحد ما اذكره. هاو كلم المختار خلي يشوف لنا صرفه، ما يصير كذي. اكيد بكلمه، باكر بكلمه. يا ربي اول نام وبيباننا مشرعة، ماكو شيء ولا عمرنا حاتينا ولا الخاف من شيء. الحين تخافين على الصبي قبل البنية؟ الحين لا والله بوصي الفوج اللي تحت من هالخدام يسكرون بيبان، يسكرون الدرايش. انا لو عندي ولد ما اخليه يلعب بالسكه بهالوقت. ايه يا بنات، ترى الدنيا تغيرت، ما بيكم تطلعون بروحكم بالليل، اخذوا وياكم احد. ان شاء الله. مليون مرة قايل لكم لا تصورون وتحطون صوركم بالتلفونات، لكن كني احاكي طوفه. بالعروس تصورون وتحطون صوركم، بالاستقبال بسيايركم تصورون. شو المصاخه هذه؟ زين كذي الحين راحت تلفوناتكم باللي فيها، قلعتكم. صاج صاج صاج، اقول عسى تليفوناتكم فيها هذا اللي ما يسمونه اللي كذي. password. شنو هو؟ في password. اي زاهبين بس سيلفي. سيلفي، مالك عليكم على سلفكم. انا اقول نحط لنا حارس. ليش يا خور وهو يا خور؟ الو، ايوه يا ست هانم، انا جبت اكل للكلب، ايه ما لقيته موجود مكانه. بتقول ايه؟ اتسرق يا فندم؟ لا اله الا الله. بس يا بنتي خلاص، ما تعيطيش، ما تعيطيش يا بنتي، خلاص يا بنتي. بس هما ما لك حس اليوم فيك شيء؟ لا بس بطني قاعد يعورني، بطني تقرصني. اوديش طبيب؟ لا عادي. اكيد. اي تلقين تسمم خفيف ولا حاشني هواء. قومي خلينا نروح نسلم على امي. يلا. اي انا بعد بسلم عليكم. بسم شيخه. هلا. هلا يبا، اخذي هذا وياك. شنو هذه؟ كاش، ابيش تاخذينه وياك. وي الله يهداك، الحين من يشيل كاش؟ اخذيهم يمكن تحتاجينهم. ما قصرت، عسى عمرك طويل. يسلمك. الله لا يخليني منك يا رب، الله لا هلا. يخليني منك. جهزتي؟ اي ما جاهزة. حبيبتي خالتي انا بروح معك المطار. يا حبيبتي ما له داعي تروحين معي المطار. بس ما لا عليك، ايش فيك؟ هلا بك يبا. ايش فيك؟ بطني ما يذبحني. صاير معور من امس. ليش ما رحت الطبيب؟ خالتي قلت لها وديك الطبيب قالت لا. يوم قاعدين. تعالي يبا. نادي عبد العزيز. لا لا انا اشيل، انا وين فيك شده؟ خلينا نادي عبد العزيز. خلينا نادي عبد العزيز. بس الحين، بسم الله عليك. ادري ادري ادري. بسم الله عليك الرحمن الرحيم. بسم الله عليك الرحمن الرحيم. بسم الله عليك. يلا بسرعة. عندنا التهاب حاد في الزايدة، لازم عملية وتتشال فورا. ان شاء الله دكتور، بس عطني فرصة اكلم ابوها واخوها اشرح لهم. سلام. سلام. بسيطة. بشري. يقول عندها التهاب حاد في الزايدة، لازم يسووا لها عملية وينقلونها الجراحة. بس لا تحاتي يما، ما كل العافية، ترى عمليتها سهلة وبسيطة ما فيها شيء. ما تشوفين شر. ألف لا بأس عليك. ممنوع يا مدام، ممكن تستنوها بالغرفة. ما عليه ما عليه، بس انا بتكلم مع الدكتور اللي بيسوي لها العملية بس. ان شاء الله الدكتور لما يطلع بيطمنك. بس اكلمه. شيخ ما يخالف، خلينا قاعد ننطر. زين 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 زين، خلوني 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 خلوني. الو دكتور علي، غرفة عمليات. okay، ما في اي دكتور ثاني يسوي العملية؟ okay ماشي، شكرا. Hi. How are you? Can I have one orange juice, please? That's it.